Ali Abbas Ajami, né le 1er septembre 1951 à Abbasiyeh, au sud Liban, est diplômé du doctorat d'État en littérature arabe de l'Université libanaise de Beyrouth, intègre le ministère des Affaires étrangères à Beyrouth en 1992. Dès lors, son parcours de diplomate est émérite. Il sera tour à tour entre 1994 et 2007 consul du Liban en Égypte, consul du Liban au Brésil, conseiller à l'ambassade du Liban au Brésil, conseiller à l'ambassade du Liban au Sultanat d'Oman, directeur du département Asie-Afrique-Australie à la section politique du ministère des Affaires étrangères à Beyrouth, consul général du Liban à Détroit aux États-Unis, où il est consacré doyen des consuls de 2006 à 2007. Le docteur Ali Ajami est marié à Leila Jawad et il est père de 4 enfants, Hanan, Hassan, Bilal et Yamen. Il est un homme qui, au-delà des fonctions politiques et publiques de haut rang qu'il occupe, ne renie pas ses aspirations d'homme de lettres. Il est un homme qui parle l'arabe, le français, l'anglais et le portugais, qui a enseigné dans des écoles publiques du Sud-Liban, qui a été journaliste et correspondant pour divers journaux, revues et radios arabes et internationales, dont Reuters et l'AFP. Il est un homme qui est auteur de nouvelles publiées, membre de l'Union des écrivains libanais, et membre du Conseil culturel du Sud-Liban. Et voilà l'homme qui est nommé ambassadeur du Liban en Côte d'Ivoire en août 2007. Un homme qui a su, au fil des manifestations, au fil de ses interventions, par ses actions, par son dynamisme et par sa présence affirmée sur la scène politique, imposer à une communauté partagée une vision sans distinction aucune d'appartenance politique, religieuse ou de classe sociale. Parmi ses qualités indéniables, la diplomatie, la disponibilité et l'engagement, et notamment celui dont il est peut-être le plus fier, celui de sa participation effective et concernée à la création de la Chambre de commerce et d'industrie libanaise de Côte d'Ivoire. في كتار بيسألوا ليش غرفة التجارة؟ شو جدوى إنشاء غرفة تجارة وصناعة لبنانية بالكوت ديفوار؟ بشكل عام يعني شو أهمية وجود هيك غرفة؟ هذا السؤال انطرح كتير وسئلت كتير بخصوصه. الجواب كتير سهل. نحن عم نعيش بعالم عم يطغى عليه الشأن الاقتصادي. لاحظت من بعد ما جيت فترة انه الجالية اللبنانية اكبر الجاليات الموجودة بهالبلد ومن اكثرها قوة وثراء واتساع، ولكن ليس لديها من رابط فعلي اساسي كبير بوحدها. طبعا في وجود العديد من الجمعيات اللبنانية الموجودة على الأرض، كل جمعية عندها دورة، عندها إمكانياتها، عندها فعالياتها، إلى حضورها، ولكن لا تستطيع أي واحدة من هذه الجمعيات أن تدعي أنها هي تمثل الجالية اللبنانية بأسرة. كان لابد من البحث عن إطار يبتعد بالجالي عن الشأن الحزبي، عن الشأن السياسي، عن الشأن الديني، عن كل ما يمكن أن يحدث من شروخات على الطريقة اللبنانية. فكانت هذه الفكرة. غرفة التجارة هي إطار اقتصادي بحت، لا صلة له لا بالسياسي ولا بالدين، لا بالحزبيات ولا بالطوائفيات. الغاية توحيد قدرات الجالية اللبنانية اقتصاديا بإطار موحد لكي تصبح فاعلة قدام السلطات المعنية. يعني أنا أذكر في البدايات بعد ما جيت كنت عم بلتقي بعدد من المسؤولين، أحد الوزراء بيسألني أنه أنا بستغرب جالية لبنانية هي الأكبر بين الجاليات الأجنبية وليس لديها غرفة تجارة وصناعة، في حين أن هناك بعض الجاليات الأخرى التي لا يزيد عدد الشركات والمؤسسات تابعة إلى 40 أو 50 مؤسسة ولديهم غرف تجارة. فكانت يعني الفكرة الأساسية اللي خلتني أنطلق بمبادرة إنشاء الغرفة هو هون ضرورة البحث عما يوحد هذه الجالية، عن إطار يعطيها القوة والمنعة
القدرة على الحفاظ على الذات، الحفاظ على الموقع، الحفاظ على المصالح. والحمد لله يعني قطعنا شوط كتير كبير لحد هلا. الغرفة صار لها حضور إن كان أمام السلطات اللبنانية من جهة، وهلا يعني مثل ما عرفت أنه الغرفة عندها مجموعة مواعيد وحضور بلبنان، بده يقابلوا الرؤساء الثلاثة وعدد من الوزراء. هون على الأرض كمان غرفة التجارة صار لها حضور ولها اعتراف واسع من السلطات الرسمية الإيفوارية. ولا ننسى ما قالوا وزير الاقتصاد في حفلة الافتتاح لما قال أنه للمرة الأولى أصبح لدينا محاور فعلي بين رجال الأعمال اللبنانيين في الجالية اللبنانية. بس ملاحظة أخيرة، هذه الغرفة لا تريد ولا تسعى إلى إلغاء أحد. للأسف يعني في البعض من يظن أن هذه الغرفة جاءت لتحل محل هذه أو تلك من الجمعيات. هذه الغرفة ليس لها أي شأن بإلغاء دور أحد. كل جمعية لها دور تقوم به، إن كانت الجامعة الثقافية اللبنانية في العالم التي أتمنى ونتمنى جميعا أن يكتب لمكتبها الحياة من جديد. كل الجمعيات لها دورة، وغرفة التجارة لها دور واحد. أتمنى على جميع أبناء الجالية الالتفاف حول هالغرفة، الانتساب لها الغرفة، لأنه كلما ازددنا قوة في الغرفة ازداد موقع الجالية ورجال الأعمال في الجالية حصانة وقوة ومنها.